دیوان وش نہیں بے جاکا۔ 11 مارچ 2020 ءِ کالم، کسہ کسہ۔ من مرچی 15 سال بی کہ شالا اوں۔ اے تاک و کسہ ءِ نام و واب ما ہمے موسم ءَ دیستگاں۔ قاسم پراز اے کسہ ءَ زانتگ ءُ نہ شمشتہ۔ بلوچاں دیریں گوشتگ کہ پہ دلکش ءَ نباں کار جوانیں۔ اے گپ ہچ رد گوشگ نہ بی، پرچا کہ مردم ءِ دل باز لوٹی، بلے دل ءِ پدا ہرچی نہ بی۔ مردمے کہ جہد بکن، باز برا دل و ارمان ءَ چہ گیش ہم شریں کار کرت کن۔ زند ءِ دراجیں سپر ءَ چندے ارمان بگندے بہ سبزاں، بلے ہر نیمگ ءَ بہار و ساچان بہ بی، چون نہ بی۔ بلکیں بازیں چیز ءَ ابرم بی کہ مردم وتی تب ءِ قید و بنداں چہ آزاد بوت نہ کن۔ شریش کنرے بیت نہ کن، اے کہ جور گلابے بوت کن، بلی کہ ہم رنگ ءَ۔ بلے چو ہم من دیستہ کہ بازیں چیزے کہ بئیگی نہ ایں ہم بی و بازیں چیزے بئیگی ایں ہم نہ بی۔ بلے من کہ کسہ ءِ جار پرینت یک برے و سک تکانسر بیتاں کہ باریں اے کار ءَ کرت کناں کہ نہ۔ پرچا کہ منی وسوس اے نیا کہ نویسوک نیست، نویسوک بازیں، شر و گندگ ءِ گپاں نیاں۔ وسوس ہمیش کہ اے حساب ءَ کہ من نیت کرتگ ءَ بلوچی ءِ کسہی لبزانک ءِ رد ءَ بے دروریں تاکبندے شنگ بکناں، کرت کناں۔ بلے دل ءَ وابے گون ات کہ ہر روچ نوکیں موج آران ءَ کہ نوں بجگی نہ ایں، وابے کہ دیستہ آئی ءِ مانا ہم دیما کئے۔ چونینے بی، ایشی ءَ پہ ساری ءَ مجیڑ، وت ءَ بزگ مکن۔ کسہ وتی رنگ و دروشم ءَ نوشتانک و کسہانی رد ءَ من ءَ دوست بوت۔ ہر کس ءَ وتی چیز دوست بیت۔ کسہ ءَ کہ من یک شونکاری ءِ بدل ءَ وانوکی ءِ بستار ءَ ونت ہم من ءَ دوست بیت۔ آ گپ کہ من ءَ جنگی آں، ایشاں کہ بلوچی ءِ وانوک دنیگا تاککاری و تاکانی ربیت اشانی بارہ ءَ جوان سرپد نہ انت۔ آئی ءَ ہر ہما چیز دوست بی کہ آئی ءَ بارے گون بی۔ چوشیں مردم کم آں کہ وت ہور نیاں یا نباں ہم وتی دوستی ءِ گپ ءَ جناں۔ کسہ ءِ تہا یک دو نبشتانک و کسہ گوں من گار بوتاں، چونکہ آیاں واٹس اپ کرتے اتاں۔ آیاں کہ کسہ دیست، من ءَ ہمے گوشتش کہ زاناں ترا مئے چیز دوست نہ بیتگاں، تو چاپ و شنگ نہ کرتگاں۔ اے ہم رد نیاں، بلے چشیں نادوستی ءِ گپے نیست ءَ۔ بلے مزنی و ہمیش کہ یک برے ایشاں بگوشتیں کہ جوانیں تاکے تو چاپ و شنگ کرتاں۔ مئے تب ءِ دوستی و نادوستی مدام ہمے رنگیں باں۔ لبزانکی دیوانے چنچو ہم وش و سوبمند بہ بی، داں ما وت گون نہ بیتگیں، ہچ رنگ ءَ دوست کنگ نہ بی۔ اگاں وت ہوار بوتگیں، بزاں اودا چیزے ونتاں، چنچو ہم نہ وش و بے سوبیں دیوانے بہ بی، ڈوبارگ بی۔ کسہ ءِ چاپ و شنگ ءَ پد منی نزیکیں برات و سنگتاں ہم چو نوشتہ، من کسہ ونتہ۔ جوانیں تاکے، باید شمئے کار ءَ برجاہ بدارے کہ چریشی بلوچی ءِ کسہی لبزانک ءِ ربیت دیم ءَ شت کن۔ من ءَ بگندے نوں ساڑا و توسیپ درکار مہ بی، بلے یک ربیتے و لازم است کہ مردم چیزے کہ دیما کاری، دلمانگ ہم بی کہ مردم ایشرا گپ بجناں۔ بلکہ چو ہم من دیستہ کہ مئے چندے سنگت و ہمراہ اردو تاک و تاکبنداں فیس بک ءَ دیاں، آیانی توسیپ ءَ آیانی دپ چنکے آپ ہم داں، بلے وتی زبان ءِ تاکانی توسیپ ءَ واہ ہم گوشت نہ کناں۔ پدا ہمے زبان و راج ربیدگ آیانی دیمروی ءَ وتی دردواری ءَ ہم چیر دات نہ کناں، بلے وتی نزیک ءَ رستگیں جنز و تواراں چہ پراموشاں۔ چندے واجہ و سنگتاں الم گوشتہ شما شریں تاکے کشتہ، بلے ہزاریں تہا دوئے گپ مزنیں مثال و درورے نہ انت۔ درآمدانی مردم چی گلگ بکن، آ و چنائی ہم بلوچ و بلوچی، آ و چنا ہم بلوچی و بلوچ اشاں پہ وتا بار و جنجالے سرپد باں۔ چہ وتیگاں بے اوست چی درآمداں چہ گلگ۔ من نہ گوشاں تاکانی یک توسیپ ءَ تاک سیاہ کنگ بہ باں، بلکہ آیانی سرا سرجم ءَ نبیسگ و آئی جوانتر کنگ ءَ پہ وتی گپ و لیکھاں دیما آرگ ہم اژدری انت، پرچا کہ شر ءَ بے عیب ءَ نہ بی۔